Bismillahirrahmanirrahim. Ve emmel madi. Fi'le madi fetuhdef lamu minhu. Lam çe hesfi fi misali fealu mutlaqa. Misala fealu da mutlaqan bahsa naqsat kir. Tevare. Cema müzekkeri madi tevada çe hesfi. Yani mutlaka ey idâ ittasale bihi vav damir ey idâ ittasale bihi vav damir cemaati dhukuri. Savan kana ma qabla bi meftuhan ev madmumen ev meksuren. Yani misala fealu mutlaka tefsiri her diyet ke. Yani fealu yani idâ ittasale bihi vav damir cemaati dhukuri ev tefsira fealuye. سواء كان قال لامي مفتوحا او مضموما مفتوح تفسيرا مطلقا. تمام. واوا كان اللام او ياء شو لام واو به وكا غزا تياب او كرما مجرد كان الفعل غزا ورمى او مزيدا فيه اعطى اشترى لان اللام وما قبله متحركان اللام وما قبله حركه لين في هذا المثال مثال فعلوا البته. نوري. وحركه لامي الضمت وحركه لامي ضمه لاجل واوي. تفضل وري. واوي؟ كنصروا ضربوا. فحركه ما قبلها ان كانت فتحه ذاتا لا تقلب لام الفا. حركه ما قبل اللامي اگر فتحه به ذاتا تقلب كل الفه. نوري. وتحذف في الألف خاي ساكتين شحس وإن كانت ضمة ضمة به مثلا بين سرو سرو أو كسر كسر به رادي يو رادي وو مثلا. تسقط تسقطان. هذا ساقط بن. نورد مو كسره. أو ترقلان يجتي نقل كرن. كما سنذكره مفصلا لثقل أري. إذا دو فانا دو دريج دريج ذكر بكن. لثقل مع اللام مش بكون دمو كسر سريعي سلامي ثقيل. وطيق أو ساقط أو تشون يعني حركة تشون فتسقط لام يتخاي ساكنيني اللام ساقط بيت ويتخاي ساكنيني تشحس فيه. ففي الكل وجب حذف لام يعني خلاصة تفضل لما حذف لامي واجبه. مفهوم؟ مم. Sıkıntı değil böyle. وإن كانت حركة ما قبل الضمة أو كسرة تسقط حركة اللام. تسقطان هي حركة اللام. أو تنقي حركة اللام المذكورتان إلى ما قبلها. مم. يعني قالت تسقطاني لا أو ضمة وكسرة يعني حركة لامي. يعني هذا حركة لامي كش ضمة كسب نكو ما قبله. تمام مثلا بسارو سارو وهي حركة ضمية. يعني تبيجي سارو ضم الواي ثقيلة ما حذف كر. اتخاطنا بين واوي ووجع مذكرة. تمام ياجي تبيجي مناقل كحركة واوي بسبب ما قبله. تمام يعني أول حركة ما قبله قدامية كسبة أو تسقطان ندم أو كسره. حركة لامي. يعني كبار بين تسقط حركة أصلا بقوة تسقط حركة لامي أو تنقلوا ضاجد. يعني هذه عبارة يعني أو كلنا يعني جبني تشيكية قلت يعني تسقطاني حركة ما قبل قلت إن كان حركة ما قبل دمك تسقطاني راجب الوان فابي راجب الوان جا ونن بس بس حركة لامي تسقطوا يعني تنقلوا نحن مثلا سرو حركة ري نقلت كي ما نبي سرو نوري. حركة واوي. وياي نقلت كي. القاسي يعني وإن كانت وإن كانت ضمت حركة ما قبل الضمة كسبة تسقط حركة اللامي أو تنقل. ورا بيجي ظهر أصفرية. إذا تجيبوا كورينا قلت قلت تسقطاني يعني حركة لامي نابك وبيجي حركة ما قبل اللامي. شو تقول؟ حركة ما قبل اللامي. أو تنقل مش غير ذات أو جدبة حركة لامي. تمام. إيه. أو أو إذا شيء. أو إيه. بيا. Biliriz. Yani nusxe eynî ne. Nusxe vê nusxê ne rast e yani ya. Nusxe berê de min xerat kir. Kir teskut. Böyle. Ne gotiye? Beş ucuc gotiye. La sever rast wek min got. Tamam. وإن كانت ضمته كما قبل تسقط حركة اللام أو تنقل حركة لامي. دا شحس فيها نقل بك كما سنكلم مفصلا. دريج دريج كرين تقال معلم جرانن وقت حركة تشوفها تسقط لام تخاي ساكنني يعني ففي الكل وجب حسب اللام. هي لام تشا حسبي. مفهوم؟ ويحذف اللام في مثال فعلت وفعلتا. مثال فعلت وفعلتا ده لام تشا حسبي. فعلت وفعلتا شنو؟ إذا اتصل بالماضي تاو تنسي وقت تسيب بزرقه. بيفا بزرقه. نوري. إذا انفتح ما قبله. أو وقت ما قبله مفتوح به. شحس فيه. يعني مثلا غزا غزوا غزو. رمى رمى رموا. نوري. غزو غزوا غزو. غزت غزتا. دوجا شحس فيه. رمى رمى رموا. رمت رمتا. تمام. وقت ما قبل لا مفتوح مزيك غزت غزتا. رمت رمتا. عطت عطتا. اشترت اشترتا. استقصت استقصتا. والأصل غزوت غزوتها. رميت رميتها. إلى الآخر. قلبت واو والياء ألفا. قلب واو ياء ألفا تحرك ما فعل ما قبلهما. ثم حذفت ألف فقالت ساكنين. نوري. إجا الخاص ساكنين مثلا غزات ما في حذف كل غزت. إجا واو فعل ثاني تقدير خاص ساكنين حال بكي مثلا غزاتا. أنا غزاتا نه. واو متحرك ما قبل تقلب ألف بو غزاتا. الخاص ساكنين تونه. جا دور دا بتقديرية. شو تقديرية؟ لأن التاء ساكنة من تقدير شيء تاء تقديرها ساكنة. لأن متحركت من خاص تاء حركة خاص اسمها مجبورة حركة ليبيا. فعرضت الحركة هنا أجبر عارض بها لأجل الألف تسية ألف تسية فلا يرتب بحركة تعتبر حركة تنه. ومن لا من لا يلمحها. تنك ذا ميزانات ويقول غزاتا ورماتا. ورد بي وليس بوجه إيفانا نبرتشكي راسته نفقت يعني. كلام فصيحة بيناتي. فهم بو؟ وتثبت اللام في غيرها في غير مثال فعلوا مطلقة ومثال فعلت وفعلتا مفتوحة ما قبل اللام. يعني صابت باللام غير مثال غير وتثبت في غيرها يعني في غير مثال فعلوا مطلقة وفعلت وفعلتا ما قبل اللام مفتوح. ما قبل اللام مفتوح وأنا مثلا سروت سروت أنا شو حسبي رديت رديت أنا شو حسبي نوري. وهو ما لا واجب به وما لا يكون على هذه الأمثلة يسبب مثلا أو يكون على فعلت وفعلتا لكن لا يكون مفتوح ما قبل اللام. يا سيوزنا فعلت وفعلتا ما قبل اللام نمفتحه. نحو رديت رديتا سروت سروتا لعدم موجب الحذف شو موجب حذفتنا. إذا تقرر هذا فتقول وقت فياجي جرد يبيجي نوري. في مثال فعل مفتوح العين واوية مثال فعل مفتوح العين واو باء نوري. غزا غزوا غزو نوري. ميزا مثال فعل مش حسبي نوري. يقول مثال فعل مطلقة بس أصير غزوية مواقف ألفي ألفي حسبي. غزت غزات غزوت نوري. غزتا غزاتا غزوت أو مثال فعلت وفعلتا وقت كو وقبل الفتحية شي حسبي. غزونا شكون جد أرتنا شي حسبي حتى ضوية حتى غزوت وغزونا. وفي مثال فعلوا دا فعل دا يائيا رمى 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 مثال فعلوا تفضل شي حسبي. في أصير رميوية يقلب الفعل شي حسبي. رمت رمتا أو جيب فعلت فعلتا إذا فتح ما قبلهما ما قبل واوية مفتوح بس حسبي. رمينا نشي حسبي حتى ضوية. وفعل مكسور العين ردي ردي رد خم مثال مفعول مطلقة شي حسبي. أصير رديوية أساس واوية أصير رديوية وهم تتعرف ما قبل مكسور قلب بيجي وما شخو بيا رديو. هوري. رديت رديت مثل نشي حسبي فانا شو ما قلت مثال فعلت وفعلتا وقت ما قبل لامي مفتوح بس مكسورة. ردينا أول صادجة وين رديونا يعني رديت حتى ضوي رديت ردينا. أفتشو وسوا كلا ويا ويا لا بويا أب شو شو شيء لا يا أوي لا مو ياي يعني أبا مثلا فعلها. Fêm dibe? Çima? Çünkü wawî be ji wan muteterif ma qel meksûr qet belgî. Lê ne wa tuqla bûya anî teterifê ser me qel meksûr muteterif ma qel meksûr e ke radiye mesela radiwe ye. Wa muteterif ma qel meksûr qelbiye biyê. Esû radiwe bi delîl ridwan. Em çawa zan çünkü em bêzet dikin mesela ridwan tê demek ki waw ye. Ve hada sarihun fi sihah. He sihayê da viya açık e. Wel yayî ke xeşiye. Mes pê xeşiye xeşiya xeşû. Wir çi hespê? Ma xeşiyet na. Ewere. Welî da lem yezkûr illa mîthalen wahide. Ji bo vî qasî, ji bo ku te dî wawî be jî yayî be jî hey viya mîsala feîle hey wawî be jî be yê her du jî yê ne. Îcar nekirî jî ayrî bîne. Ji xwe mesela redîwe, ji xwe dibe rediye. Weke hem bigote redîwe hem gote rediye. Çünkü ew berê yayî be ji xwe ew zate sadece ya wî di cema muzekera de qelb vehara hespê û xeyrî de feîle fealet fealet da te berçe. Mefhum? وكذلك تقول سروة أي صار سيدا بو مزن يعني سروا سرو مثل مثال فعلوا أصل سروية سروت مثل شي حسبي سروتنا شي حسبي çünkü واو متحركة أما قبل مفتوحة دوري. إيه سرونا سروتا سروتما سروتم سروتي سروتما سروتنا سروت سرونا وإنما قال وكذلك ما جاء عادتي كذلك شو ما ذكرك عطف ذكر قل لأنه لم يذكر جميع تصاريفه تمام تصريفه وذكر نكليه فأشار إلى أن جميع تصاريفه كالمذكور أو جوكا يمسكون وذكر مثالا واحدا مثال كتانياني لأنه لا يكون يائيا شو ذاتا فيها يائي تنلوما مثال واو يناني فعله واو ياني يا يناني شو وإنما فتحت يعني أنت وقبل واو ضمير في غزو ورم فرض مفتوح وهو الزاي وقبل واو ضمير غزو دا زينة والميم رمو ميمة وضممت أنت ما قبل في ردو وسرو داجنة مضموم كريه وقبل واو ضمير ضاطة وريه وهو الضاد والراء لأن واو الضمير شنو واو الضمير إذا اتصل بفعل ناقص وفعل جمع منصب بزلقة بعد حذف اللام يعني بشتيكو ملامي حذف كير أساس أنا بيصير بعد حذف اللام احتراز بكي يعني أو واو ضمير فعلا ناقصة بعد حذف اللام يعني أو يعني أو اتصالاوي دوام كبشتي حذف اللام تمام. فإن انفتح ما قبل أقل ما قبل لا واو ضمير مفتوح بذات الأفقية ما قبل على الفتح ما قبل الفتح سبع تدمينه إذا ما نعملها ما معناش فتحتونه وإن ما قبله يكسر إذا ما قبل الضمير كسر إن ضم منطوب به لمناسبة لوي الضمة دو واو ضم مناسبة هذا. ففتح في غزو ورموا دوانا مفتوح بيه لأن ما قبله بعد حذف لام ذات مفتوح غزاو ومتحرك غزاو محذف كير غزو وقبله ويش ذات فتحية لأنه مفتوح العين يعني هو فتحية فوق الفتح فتحة ماية والضمة في سارو سارو مضموم بيه لأنه مضموم العين عينيه ضمية وكذا في ردو لأنه كان مكسورا بعد حذف اللام راضي وربو فقلبت لكسر الضمة لتبقى الواو أو قلت لجوراك جمع نكية ما نقل نكية راضيو ضمير ثقيل ما حذف كر وما يحذف كر وما جاء من الضاد كسيب وما كر ضمة جبوك يا قلب وقلب بيبكي تمام. أكيد بقى أنا بيجا وبخو بيجا ما نقل كده. أصل رادو رادي فنقل ضمة يعني أنا سبيع احتراز بس. لازم بس. وفي هذا الكلام من نظر وجود باحتراز بك. ويحبوا حبوا بجميعية احترازي تمام. از بخو بطلي من كرم. برخد وآخر دعوانا الحمد لله رب العالمين.